بسم الله الرحمن الرحيم. سجاد اتے کر کے نعرہ حیدری، بولی خاموش، آمان اللہ چھان چھان تے اتوار، یوم اللہ ہفتہ اتوار نو تترہ تاریخ لال میر میلہ، میلے دا مالک الطاف گرمانی خدا بجروار اور سارے سرفراز جروار حیدر خان مشوری بڑی جوڑ شہزاد پہلوان پچار با مقابلہ طیب پہلوان اٹھارہ ہزاری ضلع چھنگ روچی جوڑ شبان پہلوان سیال با مقابلہ حمید پہلوان پٹ جلال پہلوان جھلا با مقابلہ کمر پہلوان فیصل آبادلا تلے انشاءاللہ آفتاب پہلوان بٹ یاسین پہلوان بلوچ اٹھا نوی ہو سی عظیم مکو بھی ہو سی نگاری بھی ہو سن انشاءاللہ پاکستان دا اچھا میلہ تھی نا پہ دو تے ترے تاریخ لال میر جمعہ دی بار بھی کچھ دیا ہو سن وے